السلام علیکم۔ اے ٹائم آ موٹر سائیکل ان۔ او بیگ انت موٹر سائیکل ءِ چین کپت۔ تو موٹر سائیکل ءِ چین کپت، اغار چین ہم گار تنگا، اغار شت۔ چو تنا دا سفر ءِ کرتے کہ تاکہ چے پرے بیارین۔ اے امے حلقہ ماحول و امے کلچر انت۔ اور ظاہر انت کلچر اما دیما برگ لوٹن۔ پدا چیزے اسٹوڈنٹس دگہ اتنت، آ اوشتاتنت۔ تو پدا من گو کہ بھئی تو کونیڈ انت والی بس چینل سبسکرائب، چینل سبسکرائب کرینن۔ دانا چین نا حوالے دا سہی تک۔ تو نون من لوٹت کہ اوانا کمین سمجھدا چلو چلتے تہ منون چلو کہ تو پمے کار خاطرہ کہ علم و ادب و تحقیق و تخلیق دیما برو، پدا اسٹوڈنٹس ہم آتنت۔ ظاہر موٹیویشن ہمے، موٹیویشن ہمیش کہ ما قوم آ وتی بدینے۔ بیار دیما کمین۔ تو سنگتاک نم بسرے، نما بھاز بھاز منتوار۔ دا ننا کلچر ہے نا، the culture pain جاگہ افک۔ موٹر سائیکل سریفنگ و سنگت کمک ایتنگ و مچہ پٹرول شاغنگ، ظاہر ہے مہنگائی ہم ارے، دا کل سلسلہ آک اریر۔ اسٹ نم ہم مسٹ سوار ارے، و اے سنگت آک ارٹ سوارو، تو اسٹ ایلو ءِ تینا کمک ایتنہ تاکہ ننے ریلیف ملے۔ تو ای دا ویلاگ ءِ کننگ ٹی it نا، دانا منیر احمد بادینی صاحب نا دا کتاب ءِ نزینگ کنے کم فوکس کنے، منیر خصوصی فوکس کنے۔ منیر احمد صاحب کہ ارے نا، اے تقریباً 180 کتاب لکھانے۔ او ایلو کتاب آک اونا بلوچی ٹی ءُ، اور اسہ کتاب اس دا براہوئی ٹی، اور اسہ کتاب اس، ارا کتاب شاید انگلش ٹی لکھانے، انگریزی ٹی، جوان موٹا موٹا اونا۔ اسٹ تو اونا ظاہر ہے بھلو بندغ اسے، بھلو پن اسے بلوچستان نا تہٹی، خاص کر مکران ٹی اودے زیادہ خواننگ ٹی ءُ، ٹھیک ہے نا؟ تو منیر صاحب نا دا کتاب ءِ کہ ارے ویلاگ کرینٹ ای تینا ہیت تینتون۔ بھاز سمپل، داسہ داڑور دا انت آ خوشی انت اسے، خوشی انت اسے، مرک انت سے، تخلیق انت اسے، بیگانگی، الائنیشن انت سے، ثقافت کلچر انت اسے، حسن و زیبائی انت اسے، تاریخ انت سے، نظریہ علم، شعور انت اسے، مرک انت اسے، ذہانت انت سے، محبت مہردوستی انت سے، ذمہ داری و ترقی انت سے۔ کنا ای کہ اخس کتاب خوانانٹ، کنا جند ئنا تقریباً 14,000 بکس نا لائبریری ءِ اراٹی، پانچ ٹی نیوز پیپر ہم ای خواننگ ٹی it. دا کتاب کنے داخہ پسند ای پاو کہ ہر سنگت کرے دادے خوانے، چونکہ دانا کاپی اسٹ ءِ۔ ای دادے اسہ ویلاگ ءِ تا کہ ارے ارا پورشن ٹی کرینٹ نا، ویلاگ نمبر 1، ویلاگ نمبر 2، مطلب اوٹی دنکہ داسہ دا قصہ ٹی شروع کیک دادے نا کہ بادشاہ سخت بیمار ئس نا، دنکہ داسہ دادے خنسہ واقعہ ایتہ نا، تو پائک داسہ خوشی انت اسے، او خوشی نا بارو ٹی۔ تو پدا او لکھانے کہ خوشی کہ ارے دنو گڑاس افک معروضی ءُ، دا موضوعی مسئلہ نا تھنا مسئلہ سے۔ دا دنو گڑاس ہم افک نی بازار آ کاس بوٹ اس ہلکس یا گڑاس ہلکس نی پاسہ کہ بھئی خوش مریوہ نا، دنو گڑاس اف، دانا تھنا مسئلہ سے نا۔ او اسہ مثال اسے ایتک آرٹسٹ سے نا۔ یا دنکہ اسٹوڈنٹ اس بھاز محنت کیک، محنت کیک، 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 آخر اونا رزلٹ کہ بریک، نتیجہ، او رزلٹ کہ ارے نا، دا خوشی ہندادے نا۔ داسہ منیر صاحب لکھانے کہ کنا خوشی دادے کہ 180 کتاب لکھانٹ۔ بظاہر سے اودے پیسہ تو ملتو، ٹھیک ہے نا؟ انتئے داسہ اونا ہرا کہ مکان ءِ، او کچا انگا کوٹھی ٹی ءِ۔ تو نمے غان خواست ءِ کہ دانا کاپی اسٹ ءِ۔ اگر دانا کاپی نم فوٹو کننگ خواہسرے، فوٹو کاپی، تو دادے براہوئی ٹی نم خواننگ کیرے۔ داڑان بیسٹ کتاب نمے ملپک۔ شارٹس اور کمپریہنسو دا بریف کیک نا، نے سمجھائفک کہ بھائی الائنیشن، بیگانگی انت اسے، بیگانگی نا وجوہات آک انتو، ہراکان دا پیدا مسنے۔ داسہ ای نمے غان خواوہ کہ نم چینل ءِ سبسکرائب کرینو، گڑاس تینا کمنٹس آتے۔ چینل ماشاءاللہ نن خنانک، ماشاءاللہ بھاز زبردست ءُ چینل اسکہ جی۔ پسند دا بس اسٹ تو نوشکی آن ماشاءاللہ بھاز جوانو اسٹیپس اسکہ کہ نما وڑنگا بھلا بھلا بندغ آک مون آ بسرک، ننے گائیڈ کننگ نا کوشش کریرک اور ننا انت عوام ءِ، یوتھ ءِ موٹیویٹ کننگ ءُ دا بھاز جوان گڑاس۔ جی ہو، دا تو بھاز۔ ایکسیڈنٹس آک دا، مطلب اگر اسٹوڈنٹس طالب علم سلو مطلب چلیفر نا۔ جی ہاں۔ اگر سپیڈ دا خاطر ٹی ءِ کہ ہمار وخت نی مچہ ضرورت نا تمک گڑا نی بڑھائفسہ نا۔ ہاں۔ تو دا گڑا ءِ۔ سر نی تینا کمنٹس آتے ایتہ۔ ماشاءاللہ زبردست چینل۔ اچھا، صحیح۔ ٹھیک ہے۔ سر تو تئی کمنٹس آن بدے کہ شما چینل سبسکرائب کرتگے۔ جی نا، ما چینل دیستن۔ Thank you sir, thank you. تا مارا گوشت ما سبسکرائب ہم کرتنے۔ ٹھیک ہے۔ اور ہما گائیڈ ہم بوتن شرطی ویڈیوز آنا۔ اسٹڈی علاوہ تو اور مخلوق علاوہ کہ ہر کس دیست بازار تے ولاگ کو جوڑ کرتے تے۔ اور شرطی ہمیں ولاگز آنے وجہ ہم لائبریری ہم آتگن، موٹیویٹ بوتگن شمائی وجہ۔ واہ واہ، زبردست، بھاز بھاز جوان تے۔ ہاں، سنگت وتی خیال۔ چینل نن سبسکرائب کرینن، دا بھاز زبردست چینل سے۔ دا ننا جوان آتے کہ ارے بھاز موٹیویشن اسے انت سے، اور خاص کر دا گڑا ٹی ننا علاقہ تو دا گڑا ٹی نی بھاز موٹیویشن اسے گڑاس کننگ اس۔ تو دا بھاز زبردست ءِ دا گڑا۔ بالکل۔ ای تو اینو دا خوش مسٹ کہ دا ننا کلچر ءِ نا، the motor cycle اس نم سلیفرے نم بسرے۔ ظاہر ہے بازار تھوڑ کے وڑ اسے ٹی تو سر مریوہ، لیکن ہرا کہ نم سارے دنیا نا تہذیب ہندا وڑے۔ اصل تہذیب ءِ نا، داسہ پین اس بریک، داسہ گدرینگ ٹی کہ بھئی دا سلوک ءُ نا، مخلوق سلوک ءِ، تو داسہ the channel نا تھرو ٹی the message کائک، سر مریک۔ مخلوق ءِ، مخلوق مینٹلی کرے، تیار مریک۔ ایلم تو اسہ قصہ اس کہ واقعہ اس۔ رشیا غان ننا سنگت سے ڈاکٹر قادر، او تینا چنا تے ایس ہنداڑے۔ تو اراغا بسر داڑے، او رشین اس اسکہ۔ تو ای سوچ کریر تہ کہ دا پا کہ نے بلوچستان ٹی انت پسند مس۔ تو اسہ ہیت اس کرے، بھاز خوبصورت ءُ۔ The message خواوہ کہ دا نا سلنگ ٹی ہنداڑو کائے۔ پھر نما دے نن خضدار آن بسن تو ننا گاڑی خراب مسنے۔ تو جیپ آک بسنو سلیسنو، کار موٹر آک، آخر بس سلیسنے۔ تینا گاڑی ءِ ہمو جیپ والا ننے تسنے، بس مطلب سواری والا بس سلیسنے نا کہ بھائی نی تکلیف ءِ فلانا ءِ۔ تو دا ننا کلچر ءِ پائے، دا کنے اسٹ کہ نن دعوت ماوت کیرے نا، دا کنے بھاز پسند مسنے۔ نما بھاز بھاز منت وار، منت وار، شکریہ۔